السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا دن جمعے کا دن ہے، یعنی ہفتے کا سب سے افضل، سب سے برکت والا دن۔ یہی وہ دن ہے جس میں اللہ تعالیٰ نے مومنوں کے لیے عید کا دن قرار دیا ہے۔ آج ہم آپ کے لیے لے کر حاضر ہوئے ہیں ایک خاص سننے والا وظیفہ۔ پیارے دوستو، جو صرف سننے سے آپ کی زندگی کے مسائل دور ہو سکتے ہیں، رزق میں برکت ہوگی، دل کو سکون اور روحانی چین مل سکتا ہے۔ تو چلیے شروع کرتے ہیں جمعے کے اس پاک اور روحانی دن کا نورانی وظیفہ۔ پیارے دوستو، حدیث پاک میں آتا ہے کہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، جمعے کا دن سید الایام ہے، یعنی تمام دنوں کا سردار ہے۔ اسی دن حضرت آدم علیہ السلام کی تخلیق ہوئی اور اسی دن انہیں جنت میں داخل کیا گیا، سبحان اللہ، اور اسی دن قیامت قائم ہوگی۔ جمعے کے دن ایک ایسی گھڑی آتی ہے جس میں کہ جو بندہ اللہ تعالیٰ سے جو بھی دعا کرتا ہے، اگر وہ حرام نہیں ہوتی ہے تو اللہ پاک اسے ضرور قبول فرماتا ہے، یعنی تمام آپ کی دلی جائز دعائیں ہیں وہ ضرور قبول ہوتی ہیں۔ اس دن درود شریف کی فضیلت کئی گنا بڑھ جاتی ہے، اس لیے آج کے دن زیادہ سے زیادہ استغفار کیجیے اور درود شریف اور وظیفے میں وقت گزاریے تاکہ اللہ تعالیٰ کی رحمت آپ پر برسے اور ہر مشکل آپ کی آسان ہو جائے۔ آپ کی تمام بگڑے ہوئے کام بنتے چلے جائیں گے، مصیبتیں دور ہو جائیں گی۔ جس مقصد کے لیے بھی آپ اس وظیفے کو سنیں گے، اللہ پاک آپ کے ہر مقصد کو کامیابی عطا فرمائے گا۔ پیارے دوستو، آئیے وظیفے کو شروع کرتے ہیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سید العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شافيع العمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين عنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين صاحب قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد صلى الله تعالى عليه وسلم ابن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله
हसनत जमीउ खिसालिही सल्लु अलैहि व आलिहि व अस्हाबिहि व सल्लिमू तस्लीमन कसीरन कसीरा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अर्रहमान अल्लमल कुरान खलक़ल इंसान अल्लमहुल बयान। अश्शम्सु वल क़मरु बिहुस्बान वन्नज्मु वश्शजरु यस्जुदान वस्समाअ रफ़अहा व वदअल मीज़ान अल्ला ततग़ौ फ़िल मीज़ान व अक़ीमुल वज़्न बिल क़िस्ति व ला तुख़्सिरुल मीज़ान। वल अर्ज़ वदअहा लिल अनाम फ़ीहा फ़ाकिहतुन वन नख़्लु ज़ातुल अकमाम वल हब्बु ज़ुल अस्फ़ि वर्रैहान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। ख़लक़ल इंसान मिन सल्सालिन कल फ़ख़्ख़ार व ख़लक़ल जान्न मिन मारिजिम मिन नार। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। रब्बुल मशरिक़ैनि व रब्बुल मग़रिबैन। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। मरजल बहरैनि यल्तक़ियानि बैनहुमा बरज़ख़ुन ला यबग़ियान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। यख़रुजु मिनहुमल लुअलुअ वल मरजान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। वलहुल जवारिल मुनशआतु फ़िल बहरि कल अअलाम। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। कुल्लु मन अलैहा फ़ानिन व यबक़ा वज्हु रब्बिका ज़ुल जलालि वल इकराम। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। यसअलुहु मन फ़िस समावाति वल अर्दि कुल्ल यौमिन हुव फ़ी शअन। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। सनफ़्रुग़ु लकुम अय्युहस्सक़लान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। या मअशरल जिन्नि वल इंसि इन इस्ततअतुम अन तन्फ़ुज़ू मिन अक़तारिस समावाति वल अर्दि फ़न्फ़ुज़ू ला तन्फ़ुज़ून इल्ला बिसुल्तान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। युरसलु अलैकुमा शुवाज़ुम मिन नारिन व नुहासुन फ़ला तंतसिरान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। फ़इज़ा इंशक़्क़तिस समाउ फ़कानत वरदतन कद्दिहान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। फ़यौमइज़िन ला युसअलु अन ज़ंबिही इंसुन क़ब्लहुम वला जान। ला युसअलु अन ज़ंबिही इंसुन वला जान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। युअरफ़ुल मुजरिमून बिसीमाहुम फ़युअख़ज़ु बिन्नवासिय वल अक़दाम। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। हाज़िहि जहन्नमुल्लती युकज़्ज़िबु बिहल मुजरिमून। यतूफ़ून बैनहा व बैन हमीमिन आन। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। वलिमन ख़ाफ़ मक़ाम रब्बिही जन्नतान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। ज़वाता अफ़नान। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान।
نهران فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ پیارے دوستو، یہ وظیفہ مکمل ہو گیا ہے۔ اگر آپ نے اس وظیفے کو سچے دل سے سنا ہے تو یقین رکھیے آپ کے مسائل کا حل ضرور آئے گا انشاءاللہ۔ رب کی رحمت سے کبھی مایوس نہ ہونا، کیونکہ وہ ذات ہر چیز پر قادر ہے۔ بس صبر کیجئے، نماز پڑھنے سے پیچھے مت ہٹیے، یعنی نماز کو قائم کیجئے اور ہر وقت اپنے رب سے جڑے رہیے۔ اگر یہ وظیفہ آپ کے دل کو سکون دے گیا ہو تو اس کو آگے ضرور شیئر کریں، دوسروں تک ضرور پہنچائیے۔ شاید کسی ایک مصیبت زادے کی انسان جو مصیبت میں گرفتار ہے اس کی مصیبت دور ہو جائے، شاید کسی کی مصیبت دور ہو جائے اور آپ کا یہی کام آپ کے لیے صدقہ جاریہ بن جائے۔ اللہ تعالیٰ کو پتہ نہ کب کس کی کون سی ادا کام آ جائے، کون سی ادا پسند آ جائے کہ اس کے صدقے سے آپ کی تمام مشکلوں کو آسان فرما دے۔ پیارے دوستو، اس وظیفے کو سننے کے بعد ضرور دوسروں تک پہنچائیں۔ ابھی تک ہمارے چینل کو آپ نے سبسکرائب نہیں کیا ہے تو مہربانی کر کے ضرور ہمارے چینل کو سبسکرائب کیجئے اور بیل آئیکن کو ضرور دبا دیں تاکہ ہر ویڈیو کی نوٹیفیکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔ ملتے ہیں اگلی نئی ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔